سلام تعني هبل كبراتون فتواتن تخطتلتي مدف سبوين تايمس لومون كم تلمود ناس عزحرنا يوم حتى وانا نزلنا مزينات حزنا لكم مثلنا لنا ننسانا مكتالكم نعدم فلما عندنا تاتهم نباهم كنبل أبا كتما مقالة زي سالة زالو مدرخ بهيرا وحادنت زي ترخب بريزيدنت كزيوم محدار تقرأي ليتنال جنرال تادسو وردم مدحان ودب حزباويان حارنة تقرأي مدحان حزب تقرأي كم زخونا كتاك استرائيلو بزرزر كان ملكتو اينا من قصة سراويت إيتوبيا زملكت حدش حبريتاون بسفحو نباهم كان قربينا حرا مريت مبتانو قاتلو الله لما عندي بركز زبولو أبالاتو ناب تقرأي آتيوم اللو زرزرو نباهم كان بلينا بخالي وغان إغترا مس إيتوبيان كللات تقورو زلات صمدات أنا خيراك عسيلات ركبك قدم كتبل مس تقرأين عفارن زجمرت صمدو كم زلو خوينو حزق عامس حيلتات فانو صمدو زجمرت مخانا الرقاقيس الله بزرزر كن ملكتوينا لايك كومنت شير سبسكرايب مقرين زنقا ببزلنا يو سنة صانح تكبرنا بركز زبالو سراويت مكلخال إيتوبيا ناب كل العفار كقعزو كم زحدرو تقليصو كاب تمالي فرق ليتي جميرو ناب كل العفار ببزح زعاتو عبلا سراويت مكلخال إيتوبيا زمنو عدقتات زوانانو مخانم تتغيسلو من كسغاس از سراويت ناب إيرترا ويناب تقراي ديخون زبل قمتات والا كوانتا تنصبارقا قلقلا أخول مردعتا لنا زولو تنتنت بوليتيكاغن عب كل الامحرا كبير كيسارا يقتمون زلو سراويت مكلخال إيتوبيا دقافن محافظ علم مخانو كتاقصو ترأي ملو عبز قنيات عب كل الامحرا كبير زتبخالة واتحادراو كيسارا زقتمو منغستي إيتوبيا أنصار إيرترا كايدو إكولون السنحو واتحادراوي جهراتات حدش دسبل مخانو تقليصولو بفلاي عب جنبار سمين ولو كابقو جلفانو زيت حسب كبير زتبخالة واتحادراو كيسارا زقتمو منغستي إيتوبيا ناتزقتمو سعرت مقبال انتسانو نيرتران تقرين تخصص تقبر ترأيلو بفلاي عب جنبار سمين ولو عبزقتمو واتحادراو كيسارا كنا تسراويت إيرترا زركب وما أبلا السراويت تقرأي عب تحت قزتصرو ويخع ماريخة كبل متقاسو زكاريو يخون مبر عب كل الامحرا بترقاقامي بقو جلفانو نستفنو متقعاتي متصوار استسانو سراويت مكلخال إيتوبيا مبتان مجمارو سعبو توساق حيلي نابتخلنا قوافر كم زتقدد مكلاسناون زكاريو لو كابت مالي جميرم زوصو حبريتا دما كم زملاختو بقو جلفانو عب مسمر دسينا دي سابان بزوصدو ناي دواي متقعاتي مسمر دي سابان دسي قلقالو ترانسبورت تطعو نخبل كم زتقددون فلفلات زلاخولن حبريتا ملاخ بزي استرداقص زمسل منغست إيتوبيا بأنفت كل العفر ناب ولديا زوسد مسمر تطعيمو سراويت يقعز كم زل يستتقسم أبز تفلالي كباب تتقرأي كهيد زصنح مدرخ بهيرا وحادنت لمي أبي وانا كتما كلل تقرأي زخونت كتما مقلم متقال المدرخ اندات خيد يركم أبت مدرخ بريزيدنت كزيوم محدار تقرأي ليتنال جنرال تادسو وردم أبو مبرو دفزباويان حرنة تقرأي دكتور دبرسين قبر مكيلن لعلو تمرر حود دبن كزيوم محدار نسترخون تخونو بتمساسلون عززتي سراويت مكلخال تقرأي أبت مدرخ ترخيبهم يوم كان دعلما مدرخ دحرتي أبي بوليتيكا تقرأي استفترق قالوا زر زلو حدنت حزب تግራይ ዝሽርሽር መንቀስቃስ ንምእላይ ህዝብ ትግራይ ቅልጽሙ ከም ዝኾነ ዝንገረሉ ሓድነት ዳግም በምህናጽ ወይ ከዓ ብምጽቃን አንጻር ጸለቱ ንዝገብሮ ናይ መኸተ መንቀስቃስ አዛይዱ ንምቅጻል ዘኽእሎ መድረኽ ለመፍጠር ዝዓለመ ምዃኑ ተገሊጹሉ ኣብቲ መድረኽ መክፈት መደረ ዝገበረ ፕሬዝዳንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ሓድነት ህዝብ ትግራይ ንጽባሕ ዘይብሃል ገዛዓዩና ይክበል ጠቂሱሉ ካብዚ ብተወሰኸ ይውን ውድብ ህዝባዊ حرنة تقرأي مدفع مالتم فاتسمو جيجا يكبل تقص انتخون ودب حزب ويان حرنة تقرأي أبا تاريخ حزب تقرأي زل على الجام زلوه ودبي كبل تقيسلو كابزي بتوسخي ات جنرال أبا قالصالي نخلو تقراوي اتخون تقراي نمهدات حدنتنا أقداسي كبلون أبتزحلفو مدره كتاقس ترأيلو تبهيراو مدرخ صباح قاصيلو مزازمي كم زقبر لستقلص انتخون أوش تكلت معلتات أبزهلو حزباو مدرخ أبا زحلفو كنيات أبا ورداتات كتماتات طابعتات تقراي نملا حزب زساتف مدرخ متقالل زخون مجلسي كم زرقح ون كفلته تخيلهم
ካብ ቀረባ መዓልታት ኣብ ክልል ዓፋር ሓራ መሬት ብዝብል ስያመ ዝተወደበ ሓይሊ ምፍራሱ ተጠናኺሩ ቀፂሉ ይርከብ ብፍላይ ድማ ኣብ ትሕቲ ቁፅፅር ስርዓት ብልጽግና ከም ዝኣተወ ዝንገረሉ እዚ ሓይሊ መጀመርያ ወፂናሉ ዝብሉ ዕላማ ከም ዝተጨወዩ ዝንገረሉ በዚ ምክንያት ተታሊሎም ናብ ሓራ መሬት ዝወፁ መናእሰይ ዳግም ምስ ሙሉእ ዕጥቆም ናብ ትግራይ ይምለሱ ከም ዘለዎ ተገሊጹሉ ናብ ሎሚ ኣብ ዘወግሕ ፍርቂ ለይቲ እውን ብተመሳሳሊ ናብ 8 ዝኾኑ ዕጥቋት ምስ ሙሉእ ዕጥቆም ናብ ትግራይ ክምለሱ ከም ዝኽኣሉ ክፍለጥ ተኻኢሉሎም ብፍላይ ሓራ መሬት ብዝብል ውዳበ ዝንቀሳቐስ ሓይሊ ኣብ ኣመራርሓ ዘሎ ኣፈላላይ ካብ መዓልቲ ናብ መዓልቲ እንዳገፍሐ ምኻዱ ስዒቡ ኣባላት እቲ ሰራዊት ኣብ መንጎኦም ምትእምማን ዝበሃል ክጠፍእ ከም ዝኽኣለ ተጠቒሱሉ ብርክት ዝበሉ ኣባላት ሓራ መሬት እውን ናብ ትግራይ ናይ ምምላስ ድሌት ከም ዘለዎም ዝተጠቐሰ እንትኸውን ይኹን እምበር ብዝግበረሎም ጥብቕ ዝበለ ክትትል ዝደለይዎ ክትግብሩ ከም ዘይኽኣሉ ናብ ትግራይ ዝተመለሱ ብጾቶም ክጠቕሱ ተራእዮምሎም ኣብ ቀጻሊ እውን ብርክት ዝበሉ ኣባላት ሓራ መሬት ኣሰርና ስዒቦም ናብ ትግራይ ክምለሱ እዮም ክብሉ ሎማዓንቲ ናብ ትግራይ ዝኣተዉ ሓይልታት ሓራ መሬት ክጠቕሱ ተራእዮምሎም ሰራዊት ምክልኻል ትግራይ ተታሊሎም ኣብ ጎኒ እዞም ሓይልታት ንዝተሰለፉ ኣባላት ሰራዊት ምክልኻል ትግራይ ነበር ናብ ንቡር ሰራዊቶም ክምለሱ ምስ ዝደልዩ ብዘይ ዝኾነ ቅድመ ኩነት ከም ዝቕበሎም ምርግጋጹ ኣብ ዝሓለፈ ምድላውና ምጥቃስና ዝዝከር እዩ በዚ መሰረት እውን እቶም ዝተረፉ ኣባላት ሓይልታት ሓራ መሬት ናብ ንቡር ህይወቶም ምስ ህዝቦም ኮይኖም ዘለው ፀገማት ዝቃለስሉ ባይታ ንምፍጣር ናብ ትግራይ ክምለሱ ከም ዝግባእ ብዙሓት ጻውዒት እንዳቀርቡ ይርከቡ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ምዝርከቡ ክልላት ጽምዶኣ ኣጠናኺራ ቀፂላ ትርከብ ንዝሓለፉ ብርክት ዝበሉ ዓመታት ኣብ ከቢድ ቅሚን ጽልእን ጸኒሖም ነንሕድሕዶም ኣብ ከቢድ ምፍሳስ ኣትዮም ዝጸንሑ ህዝብታት ትግራይን ኤርትራን ብጽምዶ ዕርቂ ዝፈጸመት ኤርትራ ሕዚ ከዓ ምስ ኣምሓራ ዝጽምዶ ምጅማራ ብዕሊ ገሊጻ ኣላ ብፍላይ ምስ ዕጡቓት ጉጅለ ፋኖ ጽምዶ ከም ዝጀመሩ ዘረጋግጽ ምስሊ ሎማዓንቲ ዝተዘርግሐ እንትኸውን እዚ ድማ ተጠናኺሩ ዝቕጽል ምዃኑ ገሊጹሎም ቀደም ክብል መሪሕነት ስርዓት ብልጽግና ኾነ መሪሕነት ክልል ዓፋር ዝኾነ ኣወል ኣልባ ዘስካሕክሖም ብርክት ዝበሉ ዓፋራውያን ዕጡቓት ናብ ኤርትራ ብምስጋር ወተሃደራዊ ምድላዋት ከጋይዱ ምጽንሖም ዝዝከር እዩ ካብዚ ብተወሳኺ ምስ ህዝቢ ኤርትራን ኣብ ኤርትራ ዝርከብ ህዝቢ ዓፋር ጽምዶ ብምግባር ኣብ ቀጻሊ ኣንጻር ኢትዮጵያ ኣብ ዝግበር ወተሃደራዊ ስጉምቲ ኣድላይ ዝተባሃለ ምድላዋት ክገብሩ ምጽንሖም ዝዝከር እዩ ብተመሳሳሊ እውን ኤርትራ ምስ ጉጅለ ፋኖ ጽምዶ ከም ዝጀመረት ዘመላኽት ምስሊ ኣብ ማሕበራዊ ሚድያ ብሰፊሑ እንዳተዘርግሐ ይርከብ ኣብ ህዝቢ ተገሊሉ ጸረ ልምዓትን ሰላምን ኮይኑ ዝርከብ ስርዓት ብልጽግና ንሓንሳእን ሓዋሩን ካብ መንበረ ስልጣኑ ንምእላይ ኣብ ዝግበር ምንቅስቓስ ህዝቢ ኢትዮጵያ ተወዲቡ ክቃለሰሉ ዝኽእል ባይታ ንምፍጣር እውን ኤርትራ ብመልክዕ ጽምዶ ተኸደ ዘላ ምንቅስቓስ እውን ብብርክት ዝበሉ ኣካላት ንኣዳ እንዳቀረበሉ ይርከብ ብተቃራኒኡ ግን ስርዓት ብልጽግና ባንዳታት ንዝብሎም ሓይልታት ትግራይን ፋኖን ሓዊሱም ታሪካዊት ጸላኢተይ ንዝብላ ኤርትራ ብተደጋጋሚ ከጥፍአኩም ዝብል ፈኽራታት ምስምዑ ግን ሕዚ እውን ከቋርጽ ኣይኽኣልን